مطالعہ کرنے یا جماعت اس سار نشان یاری لیکن اگر شرکن آس کان دپن آس یم بزرگن کور پن ایمان اظہار امس آئی کات پسند ام دب دپن اوا وہ ساس روپیے اللہ تعالیٰ نے سائڈ سروا تھومت امس آج ام کو زیادہ چی گنجائش خدا کرنس رفاقت اس سان لیکن کان شوق والا چھنا سہ کی اس دب دب ام سندن وہن ساسن کرا بہ ڈبل بہ دما ژتجی ساس روپیے بڑس مینارس خاطر دپن کان صاحبہ دپن ناز امس حض مبارک دس دتن دسلام کورن مین ناز وہ ساس کے مین گئی ژتجی ساس روپیے اے مین حض چھو موبائل پہ یہ تن پسند کی تھی تھو موبائل بند تھی تھو موبائل بند موبائل تھو بند یہ چھ ضرورت وہن ساسن روپیے کس کر ڈبل یہ کل صاحب سروتا یمس مسجد آج تاج کھارن تاج کھاڑ ذات پاک حضرت اللہ عیال سان گھر سان یا جماعت سان کس کور اعلان ام کھت زیادہ یپر می کت واس نا تہ تام بہ کر گزارش وہ ساس روپیے امس بزرگس کیا ناؤ غلام محدین لون صابن دت وہ ساس روپیہ امہ مزید نمن ماجن بین کورن کس ونا کتھا تھی تہ بوزو ساری اکس ماج بین کور امس پتہ تہ یوتان خاندر گھن امس کیا پسند آسان خاندرس تان یوتان یہ پاراؤن یی امس آسان مہر زیادہ پسند کیا پسند یم تہ بوزن دو خدا بوز یمن تہ کر ہدایت اس سان امس تراو حض گاڑی والی جائے تراو حض گاڑی والی جائے ترا حض یل یمن ماجن بین کورن کت یمن گو مہر روپے گئی سٹھا پسند سون گو سٹھا پسند زبیدہ خاتون چ ہارون رشیدس خانداری لیکن اللہ تعالیٰ چس دتمت صفت تہ اللہ تعالیٰ چس دتمت وصف تہ یمن وصفن ست ست چس اللہ تعالیٰ دتمت حسن تہ بادشاہ ہارون رشیدن سوز منجم یور یم بوزن میانی ماجہ میانی بین کور اصل پاٹ کات تہ تہ بوزو کات یل بادشاہ سوز منجم یور زبیدہ خاتون مے ست کر نکا نکاح تم دس مے آج نکاح منظور ڈرکھا مہرس ہے مے کن چھو دھیان کیا کرکھا مہرس ڈرکھا بادشاہ دب او یہ کیا ٹھار تیوت مہر اگر کس روپیے لاچ دس بہ دس زہ لچ توجہ چھو ہے توجہ چھو زوجہ بشیر احمد لون خاتون مے کت اند واتن مرحبا رب القائنات کرنس دون قبول زوجہ بشیر احمد لون دپن یم بزرگن وہ ساس دت اے بس تم سن دختر ایک اختر مین گئی تر سس مول مین گئی تر ساس روپیہ زوجہ بشیر احمد لون مبارک دون مول پتھن مبارک تر ساس تو وہ ساس پنچہ ساس روپیے دون دون اس ونوا دون کن اکسے اکسے دون نہ کیا اکسے وہ دت مول یم خاطر کور دپن مینس مالس مبارک مگر بہ دما تر امی خاطر بہ دما یہ مال پنچہ اکسے حال سہ پنچہ وول کس چھ سہ چھنہ یخ کی سہ چھ بوڑ اخ بہ اس کران عرض خدمت زبیدہ خاتون تھو شیچ دپن مہرس درکھا دو بادشاہ لچھ منگا اگر لچھ من زمس زا اگر ٹھاڑ ٹور دمس امس اللہ تعالیٰ زندگی ہند وصف دتمت یل شیر سوزنس دپنس ٹے کیا سا مہر ضرورت توجہ چھو اے توجہ چھو دپنس کیا چھ مہر ضرورت دپنس روپین کر زن بادشاہ حساب کی پن خزانن کر زن حساب کی ات کت کر حساب دپنس سعودی عربس چھ آبی بغداد پہ تار نہر سعودی عرب تان تت
نہری گژھ پکن آب یل تور آب پکہ سہ گو میون موہر ام مت چھوڑ سن ام مت چھوڑ چینج ام مت تھاج نقد روپیہ پت یل خاندر گو ام تور نہر سعودی عرب تان یل سعودی عرب نہر گئی پتو لاکا انجینئر تمو اون حساب حساب یل اونک زبیدہ خاتون دریائے فرات پیٹ بیت اتی تروک زبیدہ خاتون یہ حساب بروٹ کن تم دب یہ کیا دوپیس یہ چاہی دفتر ہن یم کاغذ یمن کاغذن پر نہر تارنک حساب چھو ایم دب یہ چھا کنی کمیز پیشی کانگ ورکھا ما پار دبک نا ایم تو اتی توٹن یت کر دبن میچن حساب اتی دلن ترون دریائے فرات اس کاغذ سچس اتو تلن دبن میان بار یلا خدایا یہ چھنا میون مہر میں تو یت پر سعودی عرب تا آب میں چھوڑو ان انجینئرن حساب کیا یہ تو میں پگا روز معاشرس مز حساب تھا یہ تو میں روز مز تیلی ون بنا من ماجن بینین کوڑن اگر راس لکھ میں نکاح آخ بوان یہ باپ اکند فاکرن تو مگر بیند حسرتن راس لکھ نکاح آخ تر ساس را بی آئی ناکد سات لاشت دوی تو جی سات سو کن سات سات لاشت دوی تو جی سات سال سون سال نا جن امی سات مہرس من لیکن کچا ماج کچا بین کچا کوڑ رچن تی روٹک تی یمن چھنا تک زکات واتن اے یہ یمن زکات واتی دین نکیا آز کرتن عملہ آک اگر یہ تستر ساس کنج دیت بے مہر دیت وہ ساس کیا کان موجا کان بینیا کان کوڑا چھنا در جوڑا ہے یا تن ساسن پنسن ساسن ان قومت آج دبیا ہوتاریا زبایدہ کھاتو نہری آب کیا بجمنا سنوسا سچو مہر دن سن دھاک تا تھیکن نا مول ونیت کیا نا خاندار ونیت کوئی ایک نا ونیت کیا بکر یمن تی گزارش یمیس خدا ان توفیق دیتن تاسی سو آنیا مے کن توجہ وہ ساس مول دیوان تر ساس کوڑ دیوان پانچ ساس روپیہ آئے کات ہے تب تک کات کریو گئے زانے چھ خبر کیا تو پانچ ساس روپیہ آئے اکس ون گوس نیرن صاحب دلا ون گوس نیرن صاحب سروتا ون گوس نیرن کا عاقبت اندیشہ ون گوس نیرن کا ایماندارا دپن گوس ہتا یم دن زمال پتر پانچ ساس روپیہ ہے مین آز گئی کن سی زین شیخ ساس روپیہ مین گئی سو گوس ون مین گئی شیٹ ساس روپیہ یمن تہ مبارک تمس تہ مبارک ملازمہ آسن گتر یت اگر کان ملازمہ جان آس گلچر آس مکرن جاتی پانس سی کی دبن ہت آس میون گو آخرت اگر روپیہ لاکھ آس تنخواہ نیون شی ترو وری مز اگر آخرت دی اگر شی ترو وری مز تتجا وری مز آخرت دی یہ تنخواہ آس ریٹائر گھن یہ تنخواہ آس آخرت دی اگر دہ ملازم آسن کلاس فورتھ پہ تان گیجٹس تان ہے یت گھ تیوت رقم کثیر جمع یہ مسجد چہ حاجت مند وی سٹھا یہ بنو تہ تہ یہ بنون تہ تہ امہ کن ضرورتن سنت سامان کرن ول چھ خدائس پت تہ لیکن ضرورت اظہار حال چھ مال پترن دونوں تر ساس تہ پانچ ساس ساس بچس انتظار فون کے ذریعے ما گھ کھ پیغام یتس ما تل کان ات تھو دپ مین گئی پانچن ساسن بجائے شیٹ ساس یا لاکھ روپیہ چھا سا کان ہے چھا سا کان یا اٹھ پرنگ آز کھارن اٹھن پرنگن من چھس بہ مطالبہ کرن بڑی پرنگ اس بوڑ اک نیبر کن چھ سچن یتس واتن یس چھ تھزر زیاد سو وات نہ یتس کیا اس بچس تمہ کچ کات کرن اگر تات بول لگے تم پت لاگو نمن اور لکٹ لکٹ چھ اس ونو لکٹن لکٹن روزن تم پاتھے پاتھے پامت یمن لکٹی نظر آشا یمن بڑ نظر آشی تم یین بڑس کت بروٹ پم تمن آش تاج تہ بوڑی تمن آش تاج تہ بوڑی چھا کان صاحبہ اس دپن بہ دم شیٹ ساس روپیہ کات مہ گھن زائ انما یامر مساجد اللہ من آمن باللہ ایمان والن چ کات ایمان والن کات بہ چھس کران گزارش سارنی
غلام الدین لون صاحب اللہ تعالیٰ تھینس اچھن ہند گاش تو کٹن ہند ہوش بہار یوتان زند روز وہ ساس روپیے دتن دسلاب کور ام دسلاب امس کور سوچن امس سوچ بجا پنس گرس بہن سوچ بجا لیکن مبارک تمس تہ تم دن میون مول بت رل ام سی گو ہم درائے دو جائیو کی اکی گھر ام سند گھر سہ گھر بہن بہن مول بہن کور بہن لیکن اکی گھر اگر خدا نہ خاصہ تر گرس مز کن قسم پریشانی آس مول چھنا حقدار اگر ماجہ خدا بچن تو کور چھنا حقدار لیکن دنوئی گھر خوشحال پاٹھی پنژہ ساس کور دن ترہ ساس مول دن وہ ساس بس کران گزارش یت جماعت اگر ون تہ کورا مولا اکوٹ نیرن دپن ام کھت دمو زیادہ انتظار اس کرو جلد بازی کی رت سوچس بس یت بہر حلم دار دار تہ گزارش انشاء اللہ اسیتس مولوی صاحب ہم کرن کال اللہ کال رسول اللہ تہ برو کن بیان روزو یت تہس انتظار تہ حلم دارت ات کت چوچرا کرنے ور بھرو خان خدا لون چوچرا کرنے ور یوت تہ یت خان خدا لول بھرو تیوت بھر بستی خدا لول تیوت بھر سان خان لول وہ ساس روپی لون صاحب ترہ ساس اہند کور ہند بیت نیرن مال پتر یور تم دن ام دگن تو مبارک کھا نیر کن زن تب مبارک اخ گوا یا آئے اوا دپان ہے کھت تیت نفر لیکن بس دپان یتس کالس پیارو تیتس کالس گھن نظار مے تھو کت تہ من ترت کت تھوم تہ من ترت اور بہ تر سائڈ یل انتظار کر بہم تہ برو کن بیس انتظار کرن پتہ توتان دمو مولوی صاحبس ٹائم کتا ٹائم آتس نہند طرف انتظامیہ طرف یل تہ دمو ان پتہ لگ بیس تہ سی ٹائم ان شاء اللہ رحمان تہ تزو پنن گھرن با عزت اس تہ نیرو پنن گھرن با عزت بوڑ عزت یت کھسن تاج پوش اس سوز گھر پنن گھرن خدا تو رسول خدا عزت تو ہدایت تو سلامتی ہوں تاج ولت ان شاء اللہ الرحمن مولوی صاحب سے دمو دعوت سو پیٹھ وہ تو تہ پتہ انتظار مولانا سرفراز فرحاز احمد نورانی صاحب ہم کریں کی مسجد ہندس تعمیر متعلق بیان کچھ فضیلت تعمیر کرنس تو روپے خرچانس مگر بہ کر آپ گزارش رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو حب المساجد من الایمان مسجدن ہند محبت ایمانچ نشانی مگر سو محبت ون لبن کی وہ ساس تو ترہ ساس روپی بڑی پرمج گوڈنچ بول یہ سہ بول کی یم سی زن اس مسجد شریفس کان تکمیل باسے ہکہ گسد مگر بہ کر گزارش تمام بزرگن دوستن جوانن ہم کرن تیاری ان شاء اللہ آخرس پہ یس تاج پوشی گس مگر اخ گزارش کر بہ ون تہ اس یہ پونس یت مسجد شریفس دمو ان شاء اللہ یہ بن سان آخرت سرمایہ تہ تو دنیا سرمایہ تہ ام خاطر روزیو تہ تیار آخرس پہ یس دستار بندی گس تاج پوشی گس ان شاء اللہ ان تاج پوشی یہ گس تمہن گھ قیامت کی دہ تاج پوشی اٹھ پرنگ کھاڑی اٹھ نفر چھ ضرورت زائی مگر امی کھوت زیادہ زیادہ بول ہت اس یہ سہ کر سبقت حاصل گوڈنکس پرنگ کھاڑنس پہ محض رضائی حضرت اللہ اکے عرض کر تہندس خدمت تہو آج یقین یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماون تہ پوز اے چھوا یقین سن پیغمبر صاحبن ٹھٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمو احب البلاد نبین فرمانے عالیشان احب البلاد مساجد اللہ دپن یا دنیا کس بازرس مز خدا خوش گسن چیز کس خوش گسن چیز چس مسجد و ابغد البلاد الی اللہ اسواقها کھرون چس بازار کھرون چس یم دکاندار آسن یمن ون تہ کھان یت مانے غلط کڑن لیکن کت یہ تہ خاطر آمن خطن خاطر ہم تہ دپن دکان پہ بہت اس مسجد ہمسائے یہ مسجد پاس گھ سان بازرکن دکان تہ اللہ تعالیٰ راض روزن ہم تہ برن مسجد شریفس ات بنیاد پہ لول کی اہد دکان خود شان واجن مسجد پوز ون گو اس بوزن اوا ہم تہ آئے ہم اند پہ یت اندس تان دکاندار یوتان کت وات ہم دکاندار تہ ہسا گئی دکانوں کھت زیادہ لول برن ول مسجد شریف سی
Aksa kana. Vaqt vaqt ka taqmishim shin sir. Yo'q,